السلام علیکم۔ اساں تہاکوں اڄ کاروبار دے بارے ہک آئیڈیا ݙینے ہیں، تے لازمی ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، لازمی لائک کرے تے شیئر کرے چا، تے وݙی ڳالھ ہے سبسکرائب وی کرے چا۔ تے سب توں پہلے تساں کاروبار شروع کرݨے تے کوئی وی قسم دا وی کاروبار ہووے، جیسا کہ دکان دا کاروبار ہے تے زبردست کاروبار ہے۔ الحمدللہ، گاہکیں نال پیار ݙکھاؤ، محبت ݙکھاؤ، تے انشاءاللہ تے گاہک تہاݙے نال تعاون کریسن تے محبت وی کریسن۔ تے لازمی تے اے کاروبار دے بارے تہاکوں ݙسینے ہیں۔ سب توں پہلے جیسا کہ دکان دا کاروبار ہے، سب توں پہلے تساں ویسو، سامان چیسو، 30,000 دا، 40,000 دا، 50,000 دا، لکھ روپے دا، 2 لکھ روپے دا۔ جیویں کہ سب توں پہلے تساں ریٹ کوں ݙیکھݨے، ریٹ ہر چیز مناسب ریٹ ݙیکھ تے، مناسب قیمت 5 روپے، 2 روپے، کہیں کہیں چوں 10 روپے۔ اے رکھ تے تساں عوام کوں سامان چلا ݙیسو تے انشاءاللہ گاہکیں کوں ریٹ تہاݙا پسند آسی تے تہاݙے نال تعاون کریسن، تہاݙے نال تعاون کریسن تے انشاءاللہ تہاݙا کاروبار وسیع چل پوسی۔ جے اگر تساں، مثال طور تے، کوئی وی قسم دا سامان ہے، چینی ہے، 140 روپے ملدی پئی ہے، تساں اگر اوکوں 150 ویچݨ دے چکریں چ ہوسو تاں تہاݙا کاروبار ٻہہ ویسی۔ ہک گاہک گھن تے ویسی، او پنج گاہکیں کوں رکیسی۔ جو کہ تساں چینی 145 اگر مارکیٹ اچ چلدی پئی ہے، تساں 142 روپے وی اگر چینی ݙے ݙیسو نا گاہکیں کوں، تے او تہاݙے نال متاثر تھیسن تے تہاݙی دکانداری بڑھسی تے تہاݙے کاروبار اچ اضافہ تھیسی۔ ݙوجھی ڳالھ ہے گھیو۔ گھیو اڄ کل ملدا پئے 520 روپے۔ تے تساں ایکوں زیادہ توں زیادہ قیمت جیڑھی ودھا سڳدے وے، او 30 روپے کر سڳدے وے۔ اگر تساں 35، 40 کر گھدے وے، تاں تہاݙی دکانداری خراب تھی ویسی۔ تے کیونکہ چھوٹیاں دکاناں ہوندین نا، اتھاں ٻہوں گھٹ سامان چلدے۔ تے جیڑھیاں وݙیاں دکاناں ہوندین، اتھاں زیادہ چلدے۔ لیکن او جیڑھے ݙیندن نا، 520 روپے گھیو چلدا پیا ہوندے، او گھیو ݙے ݙیندن 520 یا 525 روپے، زیادہ زیادہ۔ تے باقی اگر کوئی آئٹم بندہ گھندے، جیویں کہ شیمپو آ ویندی ہے، تیل آ ویندے، جیویں کہ ماچس آ ویندی ہے، یا اوندے نال ٻیا سامان تھی ویندے، دال تھی ویندی ہے، چاول تھی ویندے، تے اس طرح دے سامان نال بندے، یعنی کہ باقی چیزیں جو بچا گھدو نے، تے کھنڈ تے گھیو دے وچوں رعایت کر گھدو نے، تے دکانداری بڑھ ڳئی تے کاروبار وی چل پیا۔ تاں ہک اے آئیڈیا تھی ڳیا۔ ݙوجھا، اگر تساں دوسرا کاروبار کرݨا چاہندے وے، مکئی دا یا گندم دا یا دھان دا، کوئی قسم دا وی کاروبار تہاکوں پسند آ ویندے، تاں اوندے وچوں جتنا وی اگر تہاکوں، یعنی کہ اڄ جیسا کہ دھان the rate چلدا پئے 4800، 4900، 5000، تاں تساں گاہک کوں اگر تہاݙا پچھاں ویندے نا 5000،